وكفى وسلام على عباده الذين اصطفى. أما بعد، قال الله تعالى في القرآن المجيد: فأعوذ بالله من الشيطان الرجيم، بسم الله الرحمن الرحيم، اقرأ باسم ربك الذي خلق، خلق الإنسان من علق. صدق الله العظيم وصدق رسوله النبي الكريم، ونحن على ذلك من الشاهدين والشاكرين، والحمد لله رب العالمين. معزز سامعین، برادران اسلام، یت جائے اس بکینس بہت چھ، یہ چھ خدای سن گر، اور ات سچ منسلک سجائے یت اس بنان چھ مدرس. مدرس یوزن یت چلان چھ، ایم مدرس کی برکت یوزن یہ دینی سونگ اک دودمت چھ، تہ حضرات زولو یہ سونگ اک، یہ دی وار وار پنی تیس لائٹ امید تھاو، یہ کر عالمس انشاءاللہ روشن. اور وارہن علماء کرامن تمن یہ موقع انشاءاللہ تمانن یور تشریف تہنز کات بوجھو تھی، یوتا یہ ترقی روز کران تیوت روزن زیادہ علماء کرام یوان، اور یل یت محنت روز گسان یت روزن علماء کرام نیران. گویا یہ بن اک علم فیکٹری اک، یت علم فیکٹری مز نیران انشاءاللہ ضرورت کے علماء. توشن پتا یا اگر پتا آج تاریخ طور پر یس پتا آج، یہ کشیر سنوی اس ایک وقت علم و فنش سٹھا بڑ مرکز، یہ تھی اس علم و تو ہنر کمال اس بڑ بڑ علماء چیت گزرے آمیت کشیر مز، یوت علم اس یہ تھی کہ بیو ملک پیٹ، بیو سٹیٹ پیٹ نہیں کہ بیو ملک پیٹ اس لوک یوان دین ہشن کتر سائن کشیر مز. لیکن پت بد نصیبی گئی یہاں کشیر مز وز یہ صورتحال، کشیر مز روز صورتحال س کہ یہ دین کو اسنش نامانوس، یہ بنیاو اس اجنبی چیز ہے. قرآن شریف صورتحال یہ بنیا سٹھا بڑ مظلوم، یہ تو اسن تگان واریان حضراتن قرآن شریف پارون کی حافظ قرآن اسن مسئلہ کی حافظ قرآن کات بنو، معمولی مسئلہ خطر اس پیوان دیوبند خط لکن پتکاری ہے پوشٹ آف سے ذریعے جواب ادبوز آسو جواب اس مفتی آسنوں کو اسنا مسئلہ کا وراثت تقسیم کرن وول رودری کشیر مز کا، اس نے وراثت اک شرعی بنیادن پٹ حل کرت، یہاں تک پانچن وقتن خطر یوزن بانگ یہاں پارنش یہ بانگ تے اسنا کشیر مز رود مسجود کیت، اور اتھا کنا باقی چیز مزنش ٹوٹل اس مشرعی میں تیس. حالانکہ کشیر منش ایک وقت بڑ بڑ دار العلوم اس میں تھی، شہمری دور اس مز بچھو تے بڑ بڑ ادار اس میں چکوئے، تو رب سن احسان بے لیس بزرگ ہنس نیامت بزرگوں سن احسان اس واپس ہے، بزرگوں یہ محنت کر یہ کشیر منز یوزن علم آو یوزن ایمان آو یا واس بزرگ نظر تمہن دسا واس وراس میں یہ علم تمہوں دراز دیزاؤں نے اس بدل چیز آئے یہ علم دیزاؤں تو یہ بچو اشاو گوڑنو فرد یمزن ایت کشیر میں محنت کر حضرت عبد الرحمن بلبل شاہ سے اللہ کے نس قبر پورنو توشن پتہ تیمی شخصوں کو تا بڑا احسان چھ کہ تیم بنائی اس مسلمان سوین اسلا بنائی مسلمان، اور تیم روڑنو لکو ٹارگیٹ کی تیم روڑ بوڑ ٹارگیٹ بڑیس نفرس چھ آسان بڑ جہن اور لوکٹن چھ آسان لوکٹن سے، تو یہ بچھو اگر مزور چھ روپیان پانچ ساتھ زینان یہ چھ سوچا من پانچ ساتھ کیا کر با رات آسان پلان بنا بکیا یہ کیا کر من پانچ ناتن امیس آئی سوئی تیل کا جائے مکلیم نون چاہی امیو خساب کر بچھو ام اللہ حکر نے کری تا ہے لیکن یہ بڑ نفر چھ آسان یوزن رلشن مز دیانا چھ کروڑ مز دیانا چھ چاہتا سوچا فیکٹری کتراؤ زمین کتیم ہوتل کت بنیا وہ کیا کری کیا کری،
تو یتکنا دنیوی اعتبار لوکٹن لوکن لوکٹ پلان چھ آسان بڑن لوکن بڑ پلان چھ آسان اتکنا چھ دینی اعتبار بڑن لوکن آسان بڑ پلان او لوکٹن لوکن آسان صدبہ اگر گسو سانی بان گشے کانہہ کلمہ یوت پور سانی بان گشے کلمہ وول کا نماز پرن وول بن نماز پرن وول گشے بنن روز تھاون وول روز تھاون وول گشے زکات دین وول تہ حج کرن وول بن سان گئی اسی ٹارگیٹ اور اگر اس دعوت دمو اس دمو تس دعوت جن سائن لیول ہوندا اس اس اگر بڑے حضرات بڑے حضرات گشے دین حضرت عبد الرحمن بلبل رحمت اللہ یو سٹھا تھا دبا ایک نفر ایم روک نہ ٹارگیٹ لوکٹ نفر کی ایم روک ٹارگیٹ بوڑ نفر ایم ون ربس ربا مے کر سے مدد بس کرے وقت کس بادشاہ اس پٹھ محنت وقت کس بہ بناون بادشاہ مسلمان اور تحت زمانہ میں یل بادشاہ مسلمان بنے ریایا اس پانے مسلمان بنا تو ایم شخصن کس رو ٹارگیٹ بادشاہ تے گئے بوڑ نہ پروس یوز سین پڑ چین پڑ مین پڑ کی در ولی اس پر ناون کا نماز گشت کرے یوز بڑ پائیو کے نفر ایم روٹ کس بادشاہ اور بادشاہ روٹ نے ایم موجب اللہ بچے ایم اس ماتر کی رعایت ایم اس ماتر ان روپی ایم اس ماتر دولت ایم اس ماتر منصب امن کا تو ضرورت امن اس ربن توت منصب دیت مول ایم روٹ بادشاہ سن ٹارگٹ ایم موجب کہ اگر بادشاہ مسلمان بنیا تو پور قوم ایک مسلمان ہے تو یہ حدیث سمجھتے حضرت نبی پاک صلی اللہ علیہ وسلم اس مدینہ میں محنت کرنا یہودن پٹھ کہ یہود اگر ایمان آنن چونکہ یہود اہل علم تو من اس علم اگر یہود ایمان آنن تلس آنن میں وارے لوگ میں پٹھانا نا ایمان تو بڑے لوگ جیسا بڑی ٹارگٹ ایم روڈ کچھ وقت کو اور وقت کو بادشاہ یہ اس بدھ مذہب پیروکار بدھسٹوس بدھ ماس نو تھی وچمت بدن ہوں دین کیا چھ تو گسو لداخ کو وچھو تت کیا تیوند حال اللہ بچے بات بڑو بولا لاما پاما تیوند کیا چھ آساس لیکن عجیب کات چھ یہ بزرگ یوزن اوس یہ ولی خدا ایم کورن چین پیٹ مین پیٹ والو اے بادشاہ سبا ولا بن مسلمان اسلام آشا یوت چون مذہب آشا یوت ایم کورن یہ کی ایم کورن نوی طریق اختیار عجیب طریق اختیار اور یہ طریق اور ایم اختیار یہ تروڑی بلبل کیا نام بلبل شاہ سبن سند نش بزرگ یہ کران چھ امن چھ آسان دلیل موجود آسان اگرچہ ست میں یہ نہ سمجھس مزہ یاد گستا ایم کیا طریق و اختیار کو ایم جتنے میں لٹریچر رفت سے کر مطال ایم جتنے میں لیکچر وزر سبوت میں لیکچر ایم کرنے میں اشکالات کھڑا کیتن رفت سے میں اشکالات ایم کو نوی طریقہ اختیار ولی خدا ان کیا چاہتا ذہنی صورتحال ام از کور طریق اختیار یعنی کہ ام ترو مسلح ام ترو مسلح مسلح ترون اس مسلح سے ربس منگا ربا وہ دیو امس ہدایت ربا دیو امس ہدایت یہ اچھے ودان آسا یہ اچھے روان آسا یہ اچھے ربس زار بار ربا بہ گسا امیش نش کہاں سبیلہ کر امیش دیو ہدایت منگان کاسی قدس تو وچھو یہ طریق اس نے کہا ہو طریق طریق سنتے نے بار کہیں یہ سنتے تو وچھو یہ حضرت نبی پاک صلی اللہ علیہ وسلم مکہ مکرمہ میں تشریف فرما چھ اور مسلمان سٹھا ظلم تے زیادتی گسا کسا زیادتی گسا اللہ تمہیں کنو تصور تے کرت کسا پریشانی اس گسا مسلمان کتھ مکہ سے دور کلمہ اس بنا پڑھو نماز صورت اس نے کی باقی چیز اس نے کی حضرت نبی پاک صلی اللہ علیہ وسلم کدہ ظلم تو زیادتی آئے کرنا سو چھو پتہ بیان کرنا چن ضرورت کی آج سیر تک دوہائی چلان تو ایسا بوز میں تم مز تو سٹھا زیادتی گئی حضرت نبی پاک تو حضور علیہ السلام سے یہ زیادتی گئی کہ ہیں کہ لوگ چھو مسلمان بنا تم ان چھو اللہ سعادت دیوان توفیق دیوان لیکن تم تشیوا ستا تم تشیوا نا ستا حضرت نبی پاک صلی اللہ علیہ وسلم ربا یس مکس مجھ در نفر ز در نفر آکوس ابو جہل بیاسوس عمر فاروق رضی اللہ تعالی حضور علیہ السلام تو امو دو امو رٹن با آخ لیکن امو اس ایز تیز ترار امیان شاید خود کنا اتز مز آت قدر کو نبی پاس صلی اللہ علیہ وسلم بدل طریق اختیار حضور علیہ السلام ترو یا کس امو ترو جائی نماز
ربا تلا دیت دوئے مزے کس ایمان ربا دیت دوئے مزے کس ایمان ربا دیت دوئے مزے کس ایمان یہ کوش کرا حضرت نبی پاک اور دعا سمجھ یہ طاقت صرف ایک چیز میں طاقت دعا سمجھ بور طاقت یل خضو منا ربا دیم اس ایمان دیم اس ایمان صورت حال گئے عجیب غریب یور مگان حضور دعا خور چھ عمر فاروق نیران نبی پاس میں شہید کرنے قدر نیران کم قدر شہید کرنے قدر شہید کرنے دراؤ پلان ہے دراؤ تلوار ہے دراؤ حضور اس کر شہید نوجوان اس زبردست مضبوط نوجوان اس یہ چھ نیران میں سم کیا ہوئی تک صحابی واقع سے ہوتے پتہ بگر اشارہ ہوئی تو واقع سے میں وارن کی دبنس عمر کت آج زبردست کت اشن مز کمار دلیل کیا دبنس ہے امس کور مسل میں اتکانا کورم پسن آج شہید کرت یہ صحابی ہے کہ نہ عمر سرو گئت عمر و شان وول چیز یہ اس دب دب وول مسکوز مانے ہیں یہ مسکوز ہے کہ رکائت ایم شخص نو وہ کیا کرتا ہے عمر یہ اس سکوتو دراما چل حضور شہید کرنا گری جے خبر وہ بینی جے خبر بیمس جے خبر تم اچھی مسلمان میں نم یل ایم بوز گر سا ایم آج میں آب سامت ایم اس روزن تابا کہ تم اچھا تم ہاں پوچھے منا سینا عمر فاروق یہ باشا عمر فاروق پہ رہتی پیڑ واپس گاو گاو ووت بین ہند گر روگی روگی صاحب آئیتی قرآن تعلیم گسان آتی کس نے قرآن پران تک قرآن شریف پران سا عمر جلال صاحب یوت تھی ایم اوز ایم شنا نبر کہنے بوز موتی اور آئیتی کہتے بوزن قرآن تی بوزن ایم رٹ مو بین تی رٹن بوچ رٹن بغیست یعنی بیملال یتمنا چھے أمس تكورن تفتيش بنت كورن تفتيش سٹھا خون كورن لائے لائے يمس بن منان ٹھیک عمر او جری لیکن یاس مول سو نیچو اوس تاس مول سو بیت کوری بیا مانس عمر ال تھوک لائے لائے تانگ گاو تانگ گاو سگیا مانا سگیا مانا دلیل کیا چھ عمر سو رات میں ہے تو دلیل کیا تو اے پاراشو ایم بن منس نا ساچو نا پاک تو ساچو مشرک بنا دیم نے چینز اتھ منز گیت اس کالن تو سران کرت چاہیے کہ آج سن لوک ونا قران اس لاگ وا تھا وضو کروا کن کی تن بن کیا ون عمرس کیا کر گڑا تھا نور بنس علم کتر چھ نور بانون دین کتر چھ گڑا تھا نور بانون دوستو اد ہے کس نور ول بنت ادی چھ قران من نور نہ دین چھ نور ادب چھ قران اس کرون ادی قران دی چھ پرون گاش اگر نہ ادب کرا اس کی گاش ہی نہ اتھ مزہ برحال عمر فاروق پران چھ یہ چھ حضرت من کس یت قران یت قران دوستو سوئی قران چھ پرناون یم قران تبدیل کو سیدنا عمر تو برحال عمر فاروق پران چھ پریشان گو دراو تو تلوار چھانا جو حضور کچ حضور کچ پلان کیا چھ شہادت قتل کر بہ یہ کر بہ اتر کر بہ لیکن لوکن کے چاو بہم عمر دراو کیا تھی لوکن ما پتا کہ امس آج وال وش آمد گوڑا تھے لاگن سو وال وش کہتا امس لاگن شنا دعا حضور کیا چھ دعا کرمت حضور ان چھ دعا کرمت کہ ربا دوئے مزد اکس ایمان اور یہ دعا شکومت قبول سیدنا عمر فاروق رضی اللہ تعالی سے نحق قسمت دعا شکر من قبول قسمت عمر آو تلوار ہے صحابہ اس ایک گھر میں موجود یہ صاحب ٹھوک ٹھوک کرا صحابہ وچ گوڑا دورے عمر آو خبر کیا کرے اس عمر آو خبر کیا کرے حضرت حمزہ رضی اللہ تعالی عنہ مسلمان بنیا نبی سن چج باب صاحب ایم ایل وچ ایم ترین یال عمر ترین یال اگر شود آو تو ٹھیک ٹھیک اگر ہولو سمت امس سے تلوار سے اڑاون بو عمر تھی حضرت حمزہ اس لوکٹ نفر حضرت حمزہ پرو غزوی اودس من سر کھت جانبازی اگر ہو سیدنا حمزہ رضی اللہ تعالی بعد کیا گو تاسم واقع ہے زبردست واقع پیش بہرحال حضور اسلام تو حمزہ ٹھہر سے بل بوئی نیر عمر آو حضور کریم دامن تھپ عمر وہی آنا چون وقت واہ واہ میں نبی سے کرے کہ مس کیا آواز اس کیا اثر اس عمر وقت ہے نہ وہی تے سمجھنک حضور نے کر دامن ستھاپ یور دزن کرک اور دز عمرن جواب لا الہ الا اللہ محمد تو عمر فاروق چ خدا صبس منگت ہدمت حضرت نبی پاک صلی اللہ علیہ وسلم عمر فاروق کیا ہیو مچک منگت آگے ہوت کنا منگ سری روبن لیکن امس خطر کیا پہ کرے زیادہ ہی محنت
اِتھے گناشی تو تو یلم یہے وال وش لج حضرت عبد الرحمن بلبل سمن کس وقت کے بادشاہ تو سنا رینچد تو سنا بود مزبوس بود مزب پیرو کاروس لج دس وال وش ایمس ما پتا مے کوس پیت کین مے کا دلیل نا یہ چھ اندر کین ونان مے کیا سنا گو یہ میون مذہب باسا یہ بیکار مذہب ہے ایمس اندر کین ترک لگا یہ مذہب میون چھ کیا باسا کام کرنس یہ چھ نہ ونا ایم کرن کا یہ چھ لوکن غلط فہمی ایم کیا کر گوڑا مقابل تقابلی مطالعہ ایم کا پور لٹریچر پتہ کیا گو نا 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 ایمس گو شک لیکن یہ شک کتھ کنا گو ایمس آج چھ پت کین کیم تے وال وش لج مس وال وش کی مس لج مس وال وش سمجھا تو وال وش سمجھا آ بھی چھ پت کین آمد گرا اوت راون یہ چھ دو کو دو گسان مے کیا سنا باسا دلس یہ کیلی لگا ایم چھ پتہ کیلی کبر ام کیل جی ہم ٹھیک مت کیم اور سو چھ قوا سان ربا دس ہدایت ربا دس ہدایت ایم جی اکی کم ربا دس ہدایت رات لے وتا تہجد دے کنا ربا زار ربا دس ہدایت اور ربا دس ہدایت ہے ایم سو ودی خدا سن ودون ربا چھنا ایم پسند ربا ترما پاتر کمن یا تو ولی خدا ان چ آسان خدا سب زیوٹ تعلق اش تہ آسان مسلمان عام چن گی مز لیکن ولی خدا تو عام انسان چھو پتہ فرق کیا چھ ولی خدا تو عام انسان چھو پتہ فرق کیا چھ بوجھ فرق کیا مثال اکھ سمجھا بو تو ولی خدا تو مت فرق ولی خدا سے فرق کیا چھ سری چھ کلمہ گو ان چھ کران ایمان والن قدر اللہ جل شان ولی خدا سے مثال سمجھا بو تو تو چھو وچھمت ٹرانسپورٹ ٹرانسپورٹ چھنس ٹرانسپورٹس مز کس کس گاڑ یوان چھ کس گاڑ چھ یوان ٹرانسپورٹس مز تو چھنا پتہ ہے کہ سارے چھنا یوان سارے کو لکڑ گاڑ کس سائیکل تھی نا تھی مز سائیکل پتہ کھسو ہور پتہ کس گو پتہ گئے بائیک پتہ کس گو سو سو بوڑ سکوٹر تھوڑا بہت دھو کر پکان چھ کران شر اور تم پہ کس پہ گئے سو ٹر واجن تر ٹار واجن گاڑ کیا آٹو پہ گئے کس ٹور ٹار واجن تر مزے گئے گی ماروتی ماچس ڈبہ ہو آسان پہ گئے ہور کس گئے پہ سومو گئے پہ گئے بیس کیا نام مینی بس پہ گئے بس پہ گئے کس ہوش پہ گئے سے ٹرک پہ گئے سے بوڑ ٹرک یہ تم پتہ شیٹ ٹر لگ تو خبر کیا تک ونان تک ٹر کار آسان سران سے آسان پکان پکان گھم گئے ساری کیا ٹرانسپورٹ ان ونو ٹرانسپورٹے چھنا ٹرانسپورٹے لیکن ثہ ون تہ مے ام چھ ٹرانسپورٹے ان ٹرانسپورٹن چھ طاقت برابر آسان کن کم زیادہ آسان کم زیادہ آسان چھنس آسان سارے چھ ہوئے آسان بہ دم مثال تہ مسلہ ٹرانسپورٹ ساری سری سفر کرنا اس پکنا اور یور پکنا ہور یور روبن کر سہل یہ ٹرانسپورٹ بنیاو آج پکن ٹکن آسان امن چھ سارے ٹرانسپورٹ ونان لیکن طاقت چھ سارے برابر آسان کن برابر چھ آسان بہ دم مثال اور آئی گاڑ جم پہ اللہ بچائن سہ زن گئے رام بن ڈول کیا گئے رام بن وس کت مس تہ بوزو یہ تھے گاڑ ہسا گئے ڈول درو لال گام پہ نفرا اکھ سائیکلس پہ ثکو سائیکل ہے بہت کر رہا ٹوچن بہ کھالن یہ ہور کیا کرس ٹوچن کرس کھالس یہ کھالس آ بچور واپس آ بچور واپس بہ درا یور سکوٹرا ہیت کیوں جی ہے امس تج نا کھالن بہ کھالن کھالس یہ والی گاڑ امس واپس پہ درا بیاکوس ہیت وین ہے درو پلا پھلائیں پھلن یت کھالنس واپس کھالنس واپس بلکہ کیا اگر چول ٹوچن کور ہو والس کیا پان سر بون لیکن اس زن یہ گاڑ ڈول گئی چھمبڑ ڈول ات کھال بیاکھ گاڑ ست آسان گاڑ تات گاڑ کیا نا کرین اور لاگا یو تلا تھوت دما سڑکہ پہ ہوت کیا نا گاڑی یہ تہ ناو گاڑی یہ تہ ٹرانسپورٹ ہوت ٹرانسپورٹ اکھ ٹرانسپورٹ چھ سہ سہ بگس ٹرانسپورٹ ہیکا مدد کرت کی اور بیاکھ چھ تت تھوت تلان کٹھو کان چھ رٹھو کان تم
چون تہ می بوجتو اس تہ ٹرانسپورٹ سائیکل بوجتو سون سائیکل یا سکوٹر سان سن سملان پملان کہاں تہ تر اگر سائیکل گوب پہنس نفر کھالون سما بہن کت سائیکلس ٹھ بہن تہ مے بہن سکوٹرس اگر روڈ یوت اس ہک تک پکت بچور کھ طرف ہیرے چون تہ مس می مثال گئی سائیکل یا سکوٹر ولی خدا مثال گئی کرین کیا گئی یل امت چمڑول گسان یت امت یل چمڑول گسان تس کس کھانا ولی تورا پھر سد میں کیا فرق ہاں یہ تھون اس یار امس ولی اس خدا طاقت دن وول حضرت اللہ یہ تھون ضروری ہے امس طاقت دن وول کس حضرت اللہ اچھا سٹیرنگ پان رب العالمین اتس مز کتان یت کن سائیکل سٹینگ کت آسان چینس اتس مز آسان سکوٹر کنز چینس اتس مز آسان گاڑی کنز چینس اتس مز آسان ولی خدا سن کنز کت ات مز حضرت اللہ یہ ہے کہ چھم ڈول یوزن گاڑ گئے تحت ہیک ہور تھی وچھو یل تہ تاریخ مز امہ ڈول گئی کھج کم کھجنا ولی خدا تھی وچھو یہ کشیر مز اوسی نہیں ایمان اگر ایمان آو سکن ذریعہ آو ولی خدا گرس کنس بے ڈاکٹر انجینئر تو باقی آو نیتن آن او کم گئے مطلب گو امن ربن یہ طاقت دتمت لیکن ربس پن تا یس گرن یہ ہائے طاقت ہائے ام سند اتس مز یس گرن رب یس نی تس گرن ہک طاقت ہائت بہرحال مسل یعنی کہ عبدالرحمان بلبلن لوگمت گاڑ اس گاڑ ڈول اور ام دو بہ کھالن بڑ گاڑی بن کس بون گاڑ وقتوں کے بادشاہ وقتوں کا ام لوگ امس لوگ امس ٹوچن کورنس لیکن کس ٹوچن لوگ سو ٹوچن یوزن امس تو ام سندس خدا پتہ کھا پتہ امس تو ام سندس ہے یوزن آج چھنا یہ موبائل تھی ونان یہ ٹوچن کت آو چھنا موبائل اتس مز تت ات موبائلس چھنا کنیکشن کن نت کن جائے اچھا یوان اچھا ٹاور آسان یہ نت میں ات کن تک ات بار میں ناواقف لیکن اس امک ماہر تمس پتہ ات کپر کپر کنیکشن ات کپر کپر ٹاور ٹاور بغیر پکا یت کنان اچھن ست میں موبائل ٹاور ات کی موبائل کنیکشن ات کی تک ریڈیو تراوان یل ریڈیوس مجھ سے آواز ریڈیو اسٹیشن آواز امریکہ بوز تو وائس آف امریکہ بوز وائس آف جرمن بوز وائس آف فلن بوز فلن بوز تیوان گھر بہت سوچ کران آن تیوان تی پتہ ات کیا تعلق وائس آف امریکہ ست ات کیا تعلق وائس آف جرمن ست دل خبر بوزان فلن چی خبر بوزان ات کیا تعلق ات تعلق لیکن چونکہ چون میون علم یہ کہین تو اس لیے ست میں یوان یہ تعلق ات لیکن تعلق اتھے کن ولی خدا آسان رب ست تعلق آسان رب سن ان ست یہ تعلق یہ نیین مین ات کیتس کالس نس ات مودانس من وسن ات مودانس مز بہ واقع سمجھا بہ سمجھا تھی واقع دپان گامس مز اوس بزرگ اخ گامس مز اوس بزرگ ولی خدا نیک انسان اوس بس ام گام وال سی امس قدر کران یہ تون لال گاما بوجھ تو قدر آس کران یہ پران دیوان موٹھا پوٹھا خدی پدی تہ دود تہ امس وچ تہ امس ڈون تہ امس یہ تو اس دیوان پھوکا پھوکا تہ لوکن دیوان لوکن تہ گسان بیس کران یہ امس پتہ آس دین رہنمائی بچور کران لوکن اس ام سن محبت لوکن ہن ام سلفت لوکن ہن محبت تو اور یہ محبت تراون وول حضرت اللہ یہ گھس نا زبردستی کہین تین دپان اخ مولوی صبح آو پھرت خبر کت آو سودیا بودیا پیٹ آو کت آو پھرت امس رائے باس پھرت مے لگ مت زیٹ زیٹ پلو جبہ پبہ لگ مے تھو کارا کریت حض بانس وہ تراون لوک یل محل لال گام تراون بزرگ یل ام کس کن یہ مے کن لیکن دپان یتھ یہ گامس من ژاو پن کن پکن یہ پریس لگت پلو امس نا پرسان پرسان امس نا گاسے تراوان کھا امس تراوان کیا گاس ام دوپ ہے وہ کیا بنہ واریاہ پھر کرے ام کوشش گام وچ پھیران یوکن اہن حظ پھیران کتنا یہ محبت تراون کن کوشش یہ حدیث مز آمت یل اللہ تعالیٰ یس کنس
بند سند محبت تراون اللہ تعالیٰ چھ جبریلس ونان جبریل مجھے پھلن بند سید محبت مجھے پھلن بند سید اور محبت آشتا ایمان دا عمل اس موجود یا آج نے کھاما کھائی موجود یہ لب جبریلس لوگ پتا جبریل ونان مجھ محبت جبریل چھ پتا آسمان مز اعلان کرن او فرشتو پھلن بند سید چھ خدا اس محبت وہ مجھتا شتا سید محبت امتشم سے کرن کیا اور پچھ بند کسان اعلان بند کسان اعلان پچھ سوئی محبت راما رب العالمین لکن ہندس کس مزے دل لازم پچھ میں سے محبت کر تو یہ وچو یس ولی خدا سے دین دار ولی خدا یعنی کہ موت آج کھما یزا روس دی آئی سے یزن دین اک سن تک باب اند آئی سے یل تحصید محبت آسان توشنا باسا چی باسا آئیس مرس خوت زیادہ ٹوٹ یہ باسا آئیس اولاد خوت زیادہ ٹوٹ یہ باسا آئیس بلکی چیز یہ محبت کس رانو ہوش یہ آز آو یہ بزرگ یہ علم آو امیشن گاسا پاسا تراوان ان وما کرے زبردستی ما لکھ تویز آخ ترائی آپ ٹینکی مز سواد بونت وکر لوکا سے محبت یہ ما گیسی بسا یہ محبت دین اول کوش حضرت اللہ اور اللہ کیا چھ محبت کر جن کاما کیا کران گی اسی مسود کیا وچان امیشن سے سلغیت موجود ادھے دروی مسے رب اس محبت ٹھیک چھت مید آونا اچھ سکین تیم سن آمال تیم سن آونا رب العالمین چھ بادا برا یل نمیس کین چول امیس کمیس مولیو صبح چول کین دیم دو والبہا بھائی ام کر بیاک طریق اختیار ام کر طریق اختیار چھنا سولا بوال امیس ٹوئی پتھا امیس ٹوئی پانیس کا لس پیٹ یعنی بوال امیس عزت پتھ کچھ میں عزت یہ چھا ممکن سوالا کنش عزت اور پتھ کچھ اسی تم سے عزت عزت دین ورکوش چھا وطعیس من تشا وطزل من تشا بیدک الخیر عزت دنوال حضرت اللہ عزت دنوال حضرت اے مذکر غلط یاد تھوئی ہو کہاں کہیں یہ کرن کی کہ بکیا وال کنس عزت اور پت کیا کر بکیا مکیا کنس عزت بکیا کر کنس حسد پت کیا کنس کی بدل چیز حسد چا حرام سب وہ نکھے امیس کیا جی دو ایسا سوچا امیس کیا جی امیس کیا جی سب مرک ایت مز امیس کیا جی دکان امیس کیا جی مکان امیس کیا جی امیس کیا جی ہاں رشک چی جویز رشک چی رشک مطلب گو ربا امی چیزیں یہ احسان کر مت ربا امی سے تھا موجود میں پیٹ کر چی کیا میں پیٹ کر کیا کوشر حسد چو رواری زیاد مشکل کوشر حسد چو بول مدے کوشر حسد کوشر حسد چو وک کوشر حسد چو کیا پیر اوسنا ایمان گام از مز دبان آو لال گام کوش نہیں پیر زبا یو تے پیر زبا آو ساو ایک اس مرید یو اس ایمان ویر از مز کھر مانگیم ورہ جمع کرنے کتر بانو نیازہ صاحب ایک اس مرید اس مرید پیر صاحب تلہ سے وہ کرتا ہے دل ویسے وہ انجھے دائی کرا ویسے وہ انجھے کیا کر پیر تو اس دور پیر انجھے سو یوکن بہت باہ کر رہے چھے دوئی دائی کر لیکن چکیوں چھے میں تیز خدمت ہاں کر رہا خدمت چھے کر رہا ہوگی برہیم ہمسا ہے کہ وہ کر رہا ہے تمہیں سے چلو ٹھیک کر رہا ہے چھے دائی کر رہا ہوں لیکن یہ بچائنی خطر رو بس مانگ تمہیں ڈبل مانگ یہ سے مانگون چھے تم اس کہتے ہیں تیگہ سے میں صرف خدمت زیادہ کرنا ایم سوچ کیا مانگ با مانگ زد دمین کنالت ہم اس کس بنن مانگ با ربا ملازمت دے میں ہم اس کس بنن ملازم بنن با مکان ایم اس بنن با ہو ایم اس کر وار ہم کشر گور دمنا پیر سے بشار تا ایم اسے ڈبل دمنا سے آئیم اسے ڈبل دمنا سے کارز میں خطر دعا میں پھٹن از آکوچ میں پھٹن از آکوچ ایم کیا مطلب گو امس کس پڑھا دوش ہوئے اللہ بچے یہ کو کیا حسد چھے حرام حسد چھے حسد چھے نیکن کھما اتھے کنا حدیث ماں مجد کنا نار چھے کھما ہوکی خوکی زنیس ہوکی سے زنیس ہاں رشک چھے جوئید رشک مطا خدا امیشی نعمت دیس مز ربا مید دی امیشی سے اولاد دیت مید مید دی امیشی صحت دیت مید مید دی امیشی دنیا دیت مید دی امیشی دین دیت ربا مید دی یعنی کہ امیس ہے واپس امیس ہین پت واپس کا ہے البت صدہ سک دو آیا تھا حضرت مز حسد کرن چی کیا حرام تن ناجی برحال امیس حسد گاو امیس حسد کمیس پیٹ ولی خدایش پیٹ گو کیا ارے ہمزو واقع شن کمیس ہمیس گو مولوی سبس کاس پیٹ حسد وہ کیا شو منا امیس والبت دستار پاس کار کاس بھ یہ کھسا سا یہ نا شویب نے کل سے کل دے کھسا پیٹ آسنو گوڑا برابر انس کلاس لاگ لوکٹس کلاس لاگ بوڑ دستار یا بڑس لاگ کیا یشنا شو یہ دستار گنا وول چھ حضرت اللہ ایمس یل نہ کی یش پلان بناوا اندر کین اگدا سا یتون باسا ایمس اور کمل من ڈائریکٹ
يا صاحب دارتي مسلما جباب وزبردس برزاكريت صاحبس السلام عليكم ورحمة الله وبركاته عربي سلام اسكر اتي از بيتي پیر صاحب امس از اڑ موٹ دیوان اڑ یپر اڑ یپر اڑ یپر اڑ ونا دہس بوتل پھوک اڑ چ کیا تے ہدی کرائیں امس چھنا مولوی صاحب کھن پوائنٹ ا پوائنٹ کم کس پر گسان چھ کم یار میں ڈاگستان کرے تا اس من پرسان پرسان کا چھ وای یتی آت اموش پیر صاحب نوچ ولی خدا ہے نا اے دم ولاس اے مولوی صاحب مولوی صاحب تے بیانو بجور تھدرس تھاون علم علم چھ اللہ تعالی احترام کرم لیکن علم سن کہ حسد آس بغض آس تیت گژھ نہ آسن ام دتنس توت احترام کم ام از کر کام یتھی میں احترام دن بہنون یوکن یہ حض ووت چایا پایا چت دمس خیر چھ مولوی صاحب تو کتنا ون مت تشریف دمس کین میس مسل زد پسند سے کیا پسند ہے دم مسل کتے گئی می ایک مسل کتنس کو مسل کیا گئی دوپ یہ کیا مطلب سہ بنت اور یوز بول پیرا گام سورے پانس کن کورمت یار ٹھیک ون مسل مسل گوڑ گو علم ٹھیک ہے مسل امس کور یہ چور مسل دہ جواب دس پیر صاحب مولوی صاحب بہت کر مسل مے نچ مسل پتہ کی مسل تہ نش بہت آن مسل جواب یہ کران زار پار مے مسل جواب پتہ ہوشن تراوان ہو کیا کران ہوش کران یا نہ چار امس چاران رس کر نظر دین جواب اس کل موری تھی لگ بوزن ہے پیر چورو کپٹ پیر چورو کیا کپٹ یل پیر کپٹ چور مولوی صاحبن پیرن دو وچن کان بچن صورت کہ ام کور کنیکشن سوئی موبائل کنیکشن چورو کوت کسا چورو کنیکشن روبسن آج ٹیلی فون نمبر چور روبسن پتہ کیا چھ تو چھو پن فون نمبر پتہ ریٹ روبسن ٹیلی فون نمبر چھو نا پتہ روبسن ٹیلی فون نمبر گو 244-343 کیا چھ روبسن ریلیبل نمبر 244-343 تو چھنا بوزمس نا 244-2 گئے صبح زہ نماز چھنا صبح زہ اور فور گو زہر چھ ژور پتہ کیا گو عصر ژور 244 پتہ کیا گو مغرب 3 پتہ گئے عشی ژور پتہ گئے وتر چھ کس 244-343 یہ گو سیتمی امن ولین خدا نا خبر کر ٹیلی فون نمبر روبن تم الگ سے آسان نا یہ کن پرسنل نمبر سے آز کیا نمبر آج نا پرسنل نمبر آسان خاص نمبر آسان افسرن تھوت الگ نمبر پنن خاطر بیگ تھوت پنن نمبر الگ خاطر ان روبس یل پن ٹر تم سی آج نا الگ نمبر ام جوڑ روبس سر تعلق اور مے وون یہ نا چیت میں اتھ یہ کا سے یہ امن اتھ یم زن ام فنک ماہر آسان یہ نا چیت میں ات کی ام کور تعلق روبس ربا یہ مے یسان ذلیل کر کیا آسان کر بہ نا چھس نم چیز مسل کی امس کتھ مے یہ پرسن امس کیا گو پرسن ربا عزت بچاؤن وول چھ اہن حظ یس یہ وات نا عزت پہ مسل سہ کس کن کر رجوع اور یاد تھو یس دل پھٹان یس دل پھٹان سن کافر تسکر رب مدد یس دل پھٹان سن کافر تس رب العالمین مدد کران اور اس سنگ دل بنان جس نا اوش تہ پھٹان کی سن مسلمان تس یہ مدد مدد کس یہ دل پھٹ مدد یہ کس بخاری ماش واقعہ لیکن خبر بوزمت ماسو بخاری ہند واقعہ دپان اخ کور اس تس لکھت بخار میں امرأت سودا کرہن کور اس بالکل کرہن سس اکس گرس خوجہ گرس پرانے اس ونان تس باندی سر پرانے اس کیا ونان تس دا باندی گھر خدمت پدمت کران یہ نوکری اس آسان یہ اس کرہن ٹوٹل امس اس کر نہ مول نہ موج نہ رشتہ امس کا پتہ یہ کتہ آمت بچور امس اس کرنا گھر کام گھر کیا کام بانا چالن باقی چیز سورے مکر کام اس امس کر ام ہسا گئی کام اس اکہ دہ ہمو آزاد کرت اس ہمو کیا کرت دن نیر سانہ طرف اجازت گھس کت گھن آزاد اس تم بوڑ مسل آزاد کر غلام آزاد کر سٹھا مسل یتھ یہ آزاد گئی گھس کت امس بچار گھسن صورت یہ بیٹھ ات ڈیرس پہ نبر کن ام دب چلو یہ مٹ بنم بی بنم زٹ کھانے خطر بنم یہ دلس دہ تم بچار اور بیٚیہِ کیٛاہ بَنٮ۪س
کہ پلو پرون دے تے بڑا ستر پوشی گس یہ چے این دے گری بہت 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 جو بخاری دی روایت ایم کھوج گرس منز اس اک لڑکی اک ایمس لڑکی اوس اگے درائی نبر ایمس اوس ہار ایمس اوس بڑکم تی ہار ات منز اس موتی جواہرات کیتے زیٹ لیکن ات اوس نہ ہاکل سے ہو ہاکل کی سین بڑ یہ اوس ات چمر بڑکم تی چمر وزول چمر ات منز اس موتی وغیرہ ہار ات منز اوس یاز ایمس ایمس نالی تی درائی دا نبر ایمس رو ہار ایمس کیا رو یہ چھ بخاری منز بات یوتھ ایمس ہار رو ایمس کو کیہ کالا گو پتہ لو یہ ہار کو گو ایمس پہ یاتی ہار جسانا ہار ممی ہار بابا ہار ہے بھلا ہار ہار گار گار کو گو ہے یا رو میں ان کم دی چیز سانے اور ویسے تو کوڑ راسن زیا ٹور کوس سو نے ہم چا اسا مت کھاو تن چوٹ ٹور کو ٹور چ کو تھا سان چ سو نے اسا زیا ٹور تو بہرحال ایمس گئے کم تو یہ چ ہار ہار خود سنو یت سنو یت کمر یا اتے رو عمر از گو شک ایم سے کوری پیٹ کس پیٹ دبا ایم ای کری کوری اس نی موتس دبا یہ رٹ برٹ آس می حض لوی بہز دج آس می حض لیکر می حض تاکر می حض کورک بربل بشت می قسم میرا چین بوشی انا بوشی گت بیچار یہ گیسے گوتا بھائل یہ کو سوز میں سو لا کر تھا یہ لا کر بس میں سے بیچاری بہن سی جا ایت پرس یل می تلاش من کی ہندراو بخاری مچ لکھت دپان یہ امو کر میں یوت بدتمیزی میں نے شرم گاہ تی کرک تلش کات کرک تلاز مانا یہ چھ غیر مسلم کور لیکن یہ چھنا عزتک مس ہے ایمس اس کو بیچاری حدک تو کر تا سوری کو تا حدک کات یہ کدا حد کش کات ہے ایمس اس کو تیوت حدک ہے یہ چھ اوشاران ہے یہ چھ اوشاران ایمس اس کو نار نار جہنم چھدم اوش سوید لیکن ایمس نم یل تراوان تو دے چین نوت لک تھک بر بر چ بنا ایمس یہ چھ تو میرا چھ نوت کی ایمس گاڑا مار سے ایمس گاڑا باقی تھتو سے ایمس گو سر کو زیاد ہادک ایم تلش سے اے ایمس پور دل رب سن کریمی ات دوران ام چ آنگنے سے مزے میں لایان پٹے کران بخاری مجھے روایت پٹھائے گانٹ کیا ہے گانٹ اس اس مز یہ ہار ایم ترون منزباگ بروک کئی کیا ترون منزباگ بروک کئی یوتھ ہی مو یہ ہار وش گنا سوری مست تم دا اچھا یہ اچھا تو ہندہ خار میں چھو تو ات کا منا یہ ہار اصلی چھ اسم یہ کور یہ ہنز رامن آنگنا سمس یہ چھ پیمز کات مس گار چھ آم ایمش راس نا چمر اوس نا مشکا چھ ناٹی پولی مچ ایم تو جی ہار وات نا ان ایلس پانیس مس یہ کیت آرام سان بچھا چھ کیا مانگا چھ یلی ایمس یور چار کھول ایمس کوری ربن کھول چار ہے ایمس گاٹ تو واپس کو دی واپس تو وچھو گاٹ آئے اور بے کیا آئے تت پوائنٹ اس پڑھائے واپس اور تراون کت وچھ یس مظلوم کور یس غیر مسلم کور یل ایمس یور دل پھٹ ربن کیا کرنس کرنس مدد انداز کر کیوں تھا مدد اچھا پتہ یوتو یور مدد کی یہ سہار مدد یہ بچائی یہ دپان یہ ہان کہ بس چلس ام علاق مز اور ام علاق مز سلام سلام وس مدینہ پاک بخاری مچ لگے ام کو گد وس مدینہ پاک یل وس بس کو ایمان قبول واہ کیا دت نس ربت خود دل پھٹ نس ایت اگ ہو برات بے کیا بیرس حضرت نبی پاک صلی اللہ علیہ وسلم یل وچ حضور علیہ السلام تو ایمس جائر سا بنائے مسجد نش پراک بے ایت مز پتہ اس یہ کور کن کن سات یوان حضرت عائشہ صدیقہ رضی اللہ تعالیٰ عائشہ اس امس کھناواں چناواں پلو دیوان یوتھ یہ حضرت عائشہ نے نیران اس یہ اس کی اشعار پڑھا یہ اس کرا اتی اس پڑھا یوم الوشا ہائس ہاری ہن دو سخاری ہن دو کوتا عجیب من تا عجیب ربنا امس جت میں کفر نجات بو بن اس مومن حضرت عائشہ نے بار بار نے چگے یہ دوہ دے پڑھا خیرے چا حضرت عائشہ اس امس ایم مون سو واقع سوری مصر کیا سلوک یہ ہے کور اس پت دما مسجد نبوی سیت مسجد نبوی دیما کنا ڈون پھشانت کیا کران صفائی کس زنان ہیک مسجد صفائی کرت تر شرط کو شرط نمبر اک پا گس آسی نا پاک اس حالت اس من نمبر ز با پردہ گس آسی بے پردہ نہ کہ پینٹ لگی تھی اور پتہ مسجد صفائی کرنے پینٹ کرنے
نمبر 3 غیر محرم گژھ مرد گژھن اتہ آسے لیکن اج کے زمانہ مس اس ونا زنا اس کرو پانے تو کریو گرے سپائی آج زمان جن ٹھیک ٹھاکا کیندن بھروسہ چھ ناز کیندن آج مسائل خراب بہرحال یہ صفائی کر اخ موقع امس کوتا دت ربن شرف امس کوتا دت ربن شرف اتھ دل پھٹنس پہ کا دل دل پھٹن چھ بوڑ مس اگر چت میں پھٹنا دل خدا گواہ سوئن مراد کرو سری پور آج چت میں دل گمت سنگ پتھ کئی گمت گرنا چھ نس گسان کیند یو چیز وچھان لوٹ تہ مار تہ بگی گرنا چھ گسان چھا گسان احساس برو اگر کوکر پو تہ مرے کشیر مت اس آسان تاون گمت سر جی آج رس گرنا پیرا گسان کچھ نہیں دل گئی سنگ دل کیا گئی سنگ گئی بلا تو یل مس اک دہ سائے حضرت نبی پاک یہ بخاری اور بخاری حضور علیہ السلام سائے کس موقع پہ ات وچھک مسجد مز کی پیت پیمت کاغذ پیت کیا ہم پیت کیا ہم پیت کیا یعنی ات وچھک حضور صفائی انا گمس انا یہ آسان پتہ اک نفر صفائی کر ول تل کنے بیا کیتن امن اس پتہ یہ کا صفائی کر ول کر صفائی یل حضور وچ ایتہ صفائی گندا اس کور کوت گئے حضور سانا میون پیغمبر یت سانڈ ٹھیک سوزن کری سمجھ سمنا میون پیغمبر یت سانڈ اس کو ایتن لوکن مز کوت سنن ہے دم یا رسول اللہ کیا حز ونو کیا حز ونو کیا حز کیا ہے راز یا کار رات اس گزرے اس کور سوز گدا رات گزرے بیچر مائس ہے دم تو کیا ونو نے میں یار جناز ہے دوپن یا رسول اللہ تھرڈ کلاس فورتھ کلاس کور کیا حض کرکس رات الس پریشانی گھر توے کن اس خبر پہ حس بھائی یہ ورنو تھی کی ایمان واجی مے ہو تسن قبر کت مے ہو تسن قبر کت مون رحمت پیغمبر درا واہ امس کور اور ات سجن ام سن قبر قبر پت پورنس پان جناس تناش پہ مون پیغمبر کت ون یہ ماں سوچن یہ تھرڈ کلاس کور امس چھ کان وارس کیس کان مل کھی کی مون پیغمبر درا امس کیا پڑھنے خطر تو بہرحال میں آئی مز کت مجھے یور واقع تر تو یل مون تھوڑا سا یہ ان کہ دل پھٹن ست کت وس یہ کور یہ زن پیغمبر ژھانڈان بہ پہ امس کیا وجہ کیا بنا ایمان دس ربن امس دل پھٹ سے بہرحال ہو مسئلہ آو مولوی صاحب کت سمت پیر صاحب تل کنٹیکٹ تلو پھر کنٹیکٹ کتنا گسان ولی خدا سند اتھ کنیکشن ست میں اتھ یہ کنیکشن کس یہ ام یہ جو ربا ربا کنیکشن جو ربا سے ربا وہ بچا کل کس حضرت اللہ بچان وہ حضرت اللہ چل ام حض کور ربس ست کنٹیکٹ ربن تر امس دلس من الہام نیر بچاو کی بچ کان گسن زنی سے بچی اللہ ت دین رب بے عزت گسن کہین تین عزت ذلت رب سن قدرت بیش کن قدرت مزہ بہرحال امس ترو ربن الہام بزرگ الہام کیا کیا بزرگس پیغمبر وحی وحی آسان قطعی چیز اور الہام تیوت قطعی آسان کہین تین بہر امس ترو ربن الہام خبر کیا ترو پتہ لوگا یہ امن پانو تعلق اچھا پتہ آج مسیج گسان فون پہ مسیج گسان پتہ لگان بیس ام گئی پانے مسیج ہور دون کت ربس تھی گئی مسیج ربن تر امس دلس من ارمان یہ وہ ساری مرید وچان پیر کورک سون چوخت کور یہ ہاں جواب تو دیتے بن کیا تاونس پیر سے زار پار کر بنا جواب منا جواب وچن مانا اور کی پیرن تر نظرہ وہ بڑ خوشی سان وچن مریدن کن نظرہ ات وچن دودر آمد مریدہ کچھ بالکل کن یس بچے ات من حیثیتہ ویسیتہ ام تر نظر دودر مرید کچھ او لشا والا یور کس کو آلو کشر پہ لچس یس نچر حیثیت کس کو آلو کھ طرف بھی لوس آو ہاں بابا خیر ہم بابا پیرس کیا ون ہے بابا زوز ون کی خیر میری ضرورت کی تو یہ مولوی صبح کیا سوال کر تلا امس دے جواب طور پھر رب سن تعلق یل جھٹ کس بلو لوس کس مرید لوس بھائی یل ہاں کس ہاں ون مولوی صاحب کیا سوال یہ پیر یہ مولوی صاحب کیا پریشان ہے پیر نہ پان دیوان وہ کس دینا اور مرید کس سہ لوس دودرام دس ون مولوی صاحب کیا سوال چیزے دس یوکن بوس بزرگ مز کس فرض دور کس ثور بت چھلن نر چھلنی مزہ کر دس ٹھیک
مےٚ چھِنہٕ یہِ سمجھ بدل سوال دوٚپمَس کیٛاہ دوٚپمَس ییٚلہِ وُزوٗوَس منٛز ژورَے فرضہٕ چھِ وَن سا اَتھٕ کیٛازِ چھَلان گۄڈٮ۪تھ کۄل کٔژ کیٛازِ کَران نَستہِ کیٛازِ بَران آب أمِس چھُنہٕ وَنُن یِم چھِ بَران بیٚیہِ اَتھ کیٛاہ لاجِک چھِ وجہ تُر بیٚیہِ یہِ پٔرزِ ہسا اَتھٕ چھَلُن اور کیٛاہ ٲسَس آب لَگُن بیٚیہِ کیٛاہ نہ یہِ چھُنہٕ پرٛژھان یہِ چھا کِنہٕ یہِ چھُ پرٛژھان اَتھ کیٛاہ وۄنۍ یہِ کیٛاہ چھِ یِوان گۄڈٕ اَتھٕ پٮ۪وان چھَلُن ٲس پٮ۪وان آب کُلی کۄل کٔژ کَر پَتہٕ نہ یہِ کیٛاہ دٔلیٖل پَتہٕ چھِ پٮ۪وان بُتھ چھَلُن تورٕ لاجِک پرٛژھان چھِ دٔلیٖل پرٛژھان چھِ وجہ پرٛژھان چھِ کُس جواب دِنہٕ وول کُس چھُ کُس دِوان لوٚس چھا لوٚس واہ ییٚلہِ رۄبَس سۭتۍ تعلُق جُڑان چھِ میون رۄب ما کٲنٛسہِ ذٔلیٖل کَران میون رۄب ما کٲنٛسہِ رُسوا کَران یہِ چھِ وَنان أمِس یہِ لوٚس اچھا مولوی صٲب مےٚ چھِ بوٚڑ کانٛہہ سوالا ما چھِ یہِ حظ چھِ سہل یہِ چھِ سہل یہِ چھِ لاجِک وَنٕنۍ یہِ چھِ دٔلیٖل وَنٕنۍ اور دٔلیٖل کُس وَنہِ بہٕ کُس وَنہِ دوٚپمَس بوز تیوٗت بوٚڑ دوٚپمَس اَچھا دوٚپمَس کیٛاہ کیٛاہ دٔلیٖل دوٚپمَس یوکُن بوز حظ مولوی صٲب رۄبَس چھُ وَنان تُہۍ کٔرِو وُضوٗ پاک آبہٕ سۭتۍ کَمہِ سۭتۍ کٔرِو کِنہٕ مٔکرِ آبہٕ سۭتۍ کَرو پاک آب حظ چھِ وَنان سُہ یَتھ نہٕ ترٛیو وَسپو منٛز کانٛہہ وَسپہٕ آسہِ بَدلیومُت نہ گژھِ آسُن تَتہِ رنٛگ بَدلیومُت نہ گژھِ آسُن تَتہِ مَزٕ بَدلیومُت نہ گژھِ آسُن مُشُک بَدلیومُت اگر یِم تی چیٖز ترٛیو منٛز کانٛہہ گڑبڑ گوٚو یہِ روٗد نہٕ آب پاک ییٚلہِ یِم چیٖز کٔلیر آسَن یِمو دوٚپ گوٚو آب چھُ پاک أسۍ ہٮ۪کو تَمہِ سۭتۍ وُضوٗ مولوی صٲب أسۍ چھِ آبہٕ دۄہَس رَٹان کیٛاہ رَٹان چھِ آبَن نَژِ منٛز رَٹوا یا دٔریاو منٛز تُلوا یا کَتھ منٛز کۄلہِ منٛز تُلوا تُلان چھِ یِتھ کَنۍ وٕچھان أچھو سۭتۍ کیٚنٛہہ ما چھُس رنٛگ بَدلیومُت ییٚلہِ باسیٛو رنٛگ بَدلیومُت چھِ کوٚر یِتھ کَنۍ گوٚو اَکھ مَسلہٕ کُس ہیوٗ ییٚمہِ سۭتۍ کیٛاہ تُل فِکرِ کیٛاہ بَدلیو آسان اَتھ تَمہِ پَتہٕ حظ چھِ تُلان أسۍ بَران چھِ ٲسَس آب اورٕ وورٕ کَران کیٛاہ کَران وٕچھان چھِ چھَکان بۄن کُن نا مَزٕ چھُس نہٕ بیٚیہِ وٕچھُس خبر گَڑمَڑ مَگ دۄیہِ پھِر اَکہِ پھِرِ چَک کوٚر پَتہٕ کوٚر بیٚیہِ کۄلکہٕ ٲس پَتہٕ کٔر بیٚیہِ کۄلکہٕ ترٛیہِ پھِرِ آو ٹٮ۪سٹ کَرنہٕ کَتہِ لیبارٹرٛی منٛز کُس لیبارٹرٛی کُس لیبارٹرٛی سُہ رۄب سٕنٛز لیبارٹرٛی چھِ لیبہٕ سٕنٛز لیبارٹرٛی گٔے کُس ٲس اور تورٕ فِکرِ نا اَتھ نہ مَزٕ بَدلیومُت تَمہِ پَتہٕ گوٚو بیٚکِس لیبارٹرٛی منٛز یہِ ترٛاوُن سُہ کُس گٔے مولوی صٲب پَتہٕ حظ چھِ ترٛیٚیِم لیبارٹرٛی اَسہِ ترٛوومُت رۄبَن لیبارٹرٛی سُہ کُس گٔے بَرٕ اَکہِ پھِرِ آب اَکہِ پھِرِ آب مطلب گوٚو یہِ اَن مُشُک ما اَکہِ پھِرِ کوٚڑُتھ ژےٚ یہِ آب واپَس نہ بیٚیہِ ہا وُچھ بہٕ مُشُک ما دوٚیمہِ پھِرِ ترٛوو ٹٮ۪سٹَس منٛز اور ترٛیٚیِم تہِ پھِرو تَتھ اَتہِ درٛاو رِپوٹ نہ حظ یہِ کیٛاہ چھِ ییٚلہِ ترٛیو فیکٹرٛیو دِژ آو ترٛیو کَمو مِشیٖنو دیُت آے ژےٚ اِجازت نہ چھُ رنٛگ بَدلیومُت نہ چھُ مَزٕ بَدلیومُت نہ چھُ بیٚیہِ کیٚنٛہہ وا وَنہٕ چھُ پاکا وۄنۍ کٔرِو کیٛاہ یہِ کٔمۍ دیُتُے جواب لاجِک لٔسۍ کٔمۍ دیُتُے لٔسۍ مولوِس اوس نہٕ پَتہ پانَس یہِ یہِ کَر دیُت جواب ییٚلہِ کیٛاہ پھُٹہٕ دِل پھُٹُن چھُ بوٚڑ چیٖز آز یُس زَن سیٚدمہِ پریشٲنی چھِ منٛگہٕ منٛگہٕ چھِ أسۍ کَران لیکِن سُہ دِل پھُٹُن چھُنہٕ آسان ژےٚ چھی بہٕ چھُس نٮ۪ماز پَران بہٕ چھُس مولوی صٲب ژٕ چھُکھ ڈاکٹر صٲب ہُہ چھُکھ خۄجہِ صٲب أمِس دَپہِ بَس رۄبَس نِش چھُس بہٕ خبر کیٛاہ چیٖز تۄہہِ چھُو پَتہ میون نازنیٖن پیغمبر صلی اللہ علیہ وسلم کیٛاہ اوس رۄبَس برونٛہہ کَنہِ آسان وۄدٕ بَد کَرُن کُس آسان چاہے سُہ گَرَس منٛز تشریٖف آسان چاہے مٲدانی جنٛگَس منٛز آسان بَدرَس منٛز چھِ حضوٗر آسان بَدرَس منٛز بَدرَس منٛز چھِ 313 مُسلمان درٛامٕتۍ اور یِمَن بِچارٮ۪ن کانٛہہ سامان کانٛہہ ہتھیار پریشٲنی چھِ اور ہورٕ چھِ یِمَن لاوٕ لَشکَر ہیٚتنامٕتۍ کُفار اور سامان ہیٚتامٕتۍ اور صف چھِ پانہٕ ؤنۍ گٔنڈِتھ ہورٕ چھِ مُشرِقیٖن یورٕ چھِ مُسلمان اَتھ موقعَس پٮ۪ٹھ اوس بِگل بَجان ڈول یِوان واینہٕ کٲفرو وول ڈوے پٔکِو سُہ برونٛہہ کُن مُسلمانَن طرفہٕ چھِنہٕ یورٕ جوابا یِوان تِکیٛازِ حضوٗر اِسلام چھِ بِہِتھ خٲمَس منٛز ییٚلہِ نیرِ پانہٕ نٮ۪بر کَمانڈَر اَدٕ ہیٚکہِ مَسلہٕ حل گٔژھِتھ ییٚلہِ نہٕ ہُمو بیٚو بَچو بیٚیہِ ڈول حضوٗر ہورٕ چھِنہٕ مُسلمان طرفہٕ گژھان جوابہٕ کِہیٖنۍ نہٕ بِگل بَجا ہورٕ چھِنہٕ جوابٕے کینٛہہ بہرحال ییٚلہِ یِمو بیٚیہِ گوٚو ابا بکری صدیٖق دوٚپمُت ٹھٔہرِو یار بہٕ دِمہٕ نظر گۄڈٕ اَتہِ وٕچھ ہا میون نازنیٖن پیغمبر یَس خٲطرٕ رۄبَن عیٖذ بوٚڑ خُدٲیی ہاے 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 دَپان ابا بکری مےٚ وٕچھ حضوٗر ہے وَدان رۄبَس برونٛہہ کَنہِ اوٚش ہاران زٔمیٖن تار گٔمٕژ وَدان وَدان اور ژادَر مُبارک پٔتۍ کِنۍ پَتھَر تہِ پیٚمٕژ پَتھَر پیٚمٕژ وَدان دَپان ابا بکری صدیٖق مےٚ وٕچھ خُدا نبی میون وَنان خُدا زبا نۄم چھِ کٔژ تہِ مُسلمان مےٚ محنتہٕ سان جمع کٔرمٕتۍ
أم شي چون ناو هن وول أم شي آمد لاو لشکر يا تو ربا اگر أمن كيهن گئي چون ناو هن وول آج نبادا ربا کر مدد اب آبا گئي صدیق ونا اتقنا واس نبی ودا مور بایغمان دل پھوٹت ودان میں تاو تارس میں تجھ تادر تول میں تو شان مبارک اس پیٹ یا رسول اللہ کریو حز بس کریو حز بس ربا سترانی تو انشاءاللہ پاتھر کیئن تن مین سید ویت خبو حضور علیہ السلام تود پاتو وچو یل حضور تود ویت پاتو تیمی دیل پھوٹنا سای انزا لاش آیا ایت کمز کفارن لاش ہے لیکن کار مودانی جنگ اس منتش میون پیغمبر بدان یعنی کہ سامان اس پیٹ کر بروز بو تعداد اس کر بروز تو گر شاسان حضور اسلام رات اس یل تود وقتا میون ناظرین پیغمبر رات اس تود وقتا امیز کیا عبادت امیز ربن سوری معاف کر مجھ آشا صدیقہ منان ازواج مطہرات منان بیگی صاحب منان میون پیغمبر اس رات اس تود وقتا یود زوٹ اس قیام کران قرآن پڑھا تحت قیام اس مجھ کیوں اس پڑھا حضور میون جاد قرآن کیوں اس پڑھا قرآن پاک وہ زیاد پڑھا یود قرآن اس پاک کھڑا روزان پائے مبارک نو سو ورم کس کیوں اس کھڑا دبا پتہ حضور ودان اور ودان کیس دبا ایک اس حدیث مچ آمد یہ کنا تو ایسا اس میں کہا لج لج مز آس کی سیون آمد ترانم رازما بگ آسا پچھے تا تل ہیٹ آسا تا چھو ہو ہو گسا کم سے گریک سے گسا ہو ہو یہ کنا یہ امز لج مز یہ ہو ہو جا آواز نیران ام کو تو سخت آواز نیران ودنج حضرت نبی پاک ادے گئے کام دوستو سائیں کام گسن صرف یہ رب العالمی بروکنی پنن کیا تراؤو اوش یہ اوش رب چھ اوش پسند تو جو پتا یہ اوش کیا چھ یہ اوش حدیث مزا آمد اوش اوش چس چیز یہ چون اوش ہے کہ خوف خدا سے جن اوش بوس یہ ہے کہ ناری جہنم سے ست کرتا کات کرتا بس یہ دل کو ایسا سخت آش دل پھٹنا سان کدر بلا تو کہتا ہے میں جب بلک آتما نے حضرت عبدالرحمن بلبل رحمت اللہ علیہ یہ کیا شت رہیت حضرت عبدالرحمن بلبل کیا شوات رہیتی چنا ترہیت کچھو سلسل آسان پر حال خوش منان ہوار کچھ منان یا شو منان کیا شمیز نام ریچر منان ہے بہا پاسان یہ تھی بہا لگ سکھی کی تھی ہوئی میں اس کیم لگیم سکھ امیس کیم لگیم تول امیس کو ٹھنگا یہ شو منان اگدہ پنی میڑ میں ہاں نہیں بہا پاسا یہ سون مذہب سے کیا تھی بے کار ہے تو مدھت باسا تی کیا تھی مدھت باسا کیا ایم چھو دنوں میں ٹھوک میت کیل کیم کیم ٹھوک میں چھو ہمیں چھو ٹھوک میت کیل ہے برحال میں چھو پریشان پریشان حال ام دبا اس پرون مذہب سنوں ترویت پرون مذہب یل سنن ترویت بکس مذہب راتن آچے باریا مذہب آپ کوئی مذہب آچے نا گشتن ہوکن ڈول ہوکن گشتن یوکن ڈول ہوکن بوشنا پریشنی ایم از کور بے یہ ربا چار بوشنا کس یہ ربا دبا لوگ میں چھو کہتے ہیں او جو ڈالنے سے یہ ربا بے تھوڑا سا بے زیر یہ ربا زوہ بندے یہ ربا بلائن لگے ربا کارتس کیسا ہے یا چھو او شارا کوس تلس چید میں ودا کنس کتر یہ چیز میں چھو ودا کنس آشا مین پیغمبر بنا وید وید امت مین پیغمبر بنا کیا وید وید بنا ان امت مین پیغمبر چھو عظیم پیغمبر ایمیس آو قرآن ایش آیت اِنَّ الَّذِينَ كَفَرُوا سَوَاءُنَ عَلَيْهِمْ أَأَنذَرْتَهُمْ أَمْ لَمْ تُنذِرْهُمْ لَا يُؤْمِنُونَ کہ نم نم کافر آن نہیں ایمان کاس برو حضور اس کیا وہ امان نہیں ایمان تلز من یس رب من سان نہیں ایمان کی سان نہیں ایمان ارے کہا ترز بھی نہیں کیا یس رب من یا آن نہیں ایمان کی سان نہیں ایمان لیکن میون پیغمبر نازنین صلی اللہ علیہ وسلم کیا شفقت کمن سید لوکن سید میون پیغمبر تو آج من پت پت پگا ہو اینو ایمان ہو اینو ایمان کہا سمجھو ہمیں گن کی سمجھو رب کیا منا ام آن نین ایمان میون پیغمبر کیا کرا تو آج من پت ہو اینو ایمان اینو ایمان یہ چھ آسان غایت شفقت بہرحال بسوٹ راو تھوڑا مقلہ بایدہ ایس آئے بڑی مفتی سے اس لیے زانان ولایتک مسائل بیان امائی کارین بوشن آت مودان میں سامود ہے کہ نوشن دگا میں آت مودان میں پاکون بیک مسل تھوڑا بہت ونے کتاب بوچت سید کتاب بوچت سید دگا میں خود کرنا مانو نا کہ انتن بہرحال یہ لیمی کیل ٹھوک کیم ٹھوک کیل ٹھوک ٹھوک ہے عبد الرحمن بول بول ٹھوک کیر خوش ونان میڑ میں ہنا میتے باسان گاڑ بڑ خوش ونان میتے باسان گاڑ بڑ کورم بے وہ کیا کرو ہوکن گسوا یوکن گسوا ہوکن گسوا ہم ترو بے دل مسلح ربا ہو ربا ونہ یہ اور یور گشی ربا مہربانی زوا ماں دے ربا ربا مہ کر مے مہر ایم سے سیدہ بنی سری کشیر مسلمان دبا ایم از گور فیصلہ ات ما چ بحث ات ما چ مباحث ات ما چ لٹریچر ات ما چ ہو پیغام یت تو یوت
أم زوج فوز بكيا كارو وغوش كارو مذهب قبول تاريخ ما چه لكت كتابن ما چه لكت اما زترو ربن دل اسم الخيال اما ريشنا تم زو ريشنا سكر كم وقت كارك سيد نو تحقيق رسرچ رسرچ مزا مراك ايت سويت چنا لگين رسرچ نگجي نزا كين ده پاتسانت لاجك ده دريل سكر كم اما كور بوزا دو فوز سوبس بات سولي كيا باتو اخري پهار اسم باتو نندر كيا باتو پرانی اس وطن اخر ایشا وطن یت زیش راز ماجن صبح نماز لارا تا اس کا لائد تاج دو نماز کر فصل اج بوتو سلی اور دور تراو امس محل خان یل محل خان در تراو یل اور یس کون اس گڈنی نظر پی تاسون مزا کرو بس کیا امن کیا شرای امن شرای خبر کوس اس یول بیچور کال بیوٹ مد واد واد کرن خطر کا جائے این زدار نبر کین کیا دا نبرنگا اوروبا دیس ایمان اوروبا دیس ایمان جا آتیت کا کوئی جاتا خموتل دور کھلوک آج پہ کسن بزرگ شکل نظر مزانا نہیں مز کی یہ زانے نہیں کی تن آتی بزرگ نفر کسن ودان ہا ہا نوری نی چیار ودان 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 امت روی مز کن نظر امت روی ترہی نفر بلائین کن نفر اونگ بلائیت سکو سو چکیو ناو محض ناو عبد الرحمن ہو چکیو مذہب ہے محض مذہب مذہب اسلام اسلام کہتا ہے وہاں اسلام اچھا وہاں یا دین ایسا بنا ہو کسا مسلمان ہم وہاں ایسا بنا ہو ابن ماں پتہ ابن ساں کوئی پیچھے رہے ڈرگ اسلام کن کتر تو میں کتر ہے تو میں اینے ہوس اللہ تعالیٰ اس کہہ رہے انشاءاللہ چار بنائیں مسلمان حضرت عبد الرحمن برحال مسئلہ ہوس یعنی کی بیت مگلہ ٹائم ہوتی سے بن اون تشریف گلا برا ہوتا ٹائم ہے میں تو سوادے کس نہیں یہ گھنٹ چھ آسا یہ میں گوسا یہ حسابہ یماعت کین وہ تول میں متفرق کہتے ہیں یہ شو آگ دینی ادار یہ تو مچھے یہ بزرگ ہوں مشن بروکنے سے پکنا ہوں کس بزرگ مشن بزرگ صرف خدمت کرنے کات کرنے قرآن اور بے طورو پھگنے یہ بزرگ کنٹیکٹ کرنے چھ ولی خدا کنٹیکٹ کرنے چھ سکوتا مضبوط اور طاقت ور آسان لیکن تم چھ تار چھن ایشی مان ایتے لیکن یہ تھے جو یاد عمر چھ آسان سوری کنٹرول تو مدر ربن پنیس دست پاک اس مز اللہ تعالی دین میتے توحید امن ہوں توفیق و آخر دعوانا ان الحمدللہ رب العالمین مفصوب انہوں تشریف مفصوب زوینی انہوں شاید تو کی نظر پوئے یہ زانون ایسی کیا زوینی تو ایسا شاید تو ایسا زانو تو یہ زوینی انہوں زانان چھ پرات کہاں کاس تو رب البون مطلب پر واقع کاس پر زانان اس پر تو یہ زوینی انہوں یہ بطارب تعریف شدن بکارا کسی نشو بیس تعریف حدیث مطلب ایسی تعمانا کسی تعریف کسی نکانے کیتن حضرت تھانوی رحمت اللہ علیہ وسلم بڑھ بار علم ولی خدا مولانا محمد اشرف ولی تیم چھے کتاب میں لکھوں واقعہ کیا لکھوں چھوز تیم چھے واقعہ لکھوں اگر دوست آکھ نئید نئید زنیو نا یہ چھا کبراؤں نا نئید کیا چھے صاحب سب کر نئید پریشی نیش البتہ ریش میں کہشن میار بینی کرید مازے کہشن یہ حضرت پنیس فنس میں مہر کیا ہوس پنیس فنس میں کیا ہوس یہ امازون اکتا بادشاہ اسی کو بادشاہ صاحب تو شے پتا بکوتا شک مہر پانیس فانس مز نمس کیوں دمس اگر تو شنگت آسکن نندری مز آسکن نندری مز نندری مز کرے شیو بے کاسے مز پتہ ہی لگی کیا لگی نا کیا مونا نہیں دمس نہیں تھا یوں چھو گوپ چھو سا ہاپا نندر کھا سا ہاپا چھو سا نندر کھا سا اس گوپ نندر دمس پتہ ہی لگی دمس پاگل کو من نہیں من نئے دنشت اقلائی بیاب کو یہ کر رہا ہوں دم نحل مجھے پان پاگل حکومت کیم دم نحل دیا ہوا دعوت بوچھو ونا شد آج کیا پریشی نہیں شد ام کور دعوت دم اس موقع چل سا کارس دم نحل میں دے ہس موقع باس چینس کمرس مزگز با آسون اجازت باگ گئی یہ نہیں کہ کوڑا بیجت سے کسا خوشیار ساز یہ کمر تھا ہوا یالے کیسان دون تھا کمر سے یالے برحال یہ ہس گئے کام نئے چھ بیہت زاگے امیس کمیس زاگ شو پتا زاگے چھے بیت بادشاہ سلام چھے تو شنگت یہ صاحب امس بہت امس پانے کیا صاحبنا پاپنا آسے تو امس سونی امس کرت محس ٹنکال بے شے بادشاہ وہ چھے صبح اس نندرے دیکھو نہیں ایک کیوں دلیل ہو نئید ہاں ہو کمال ہو نئید واقعی نئید ہے یوز بور کیا کیوں بور کمال آنا نیشن لکڑ کا تھا آنا اس کھور سے پکنا ہوں شکت کنا انہیں کھور دیتا پکنا ہوشار گئے چھے ایم کا کنا جوت گئے مطلب ہے بادشاہ کمال چھے ایم از اون میں بادشاہ دمنا جو کن وہ اس انہیں یوں نوئی تھی انہیں شکل لوکر چیزا مینس ملک اس مزیوت مینس ملک اس مزیوت مینس ملک اس مزیوت ایم از دو پیلی بزبا ہمیں سے ترس سلوک چھے مزے کرنے کس کس کرنے آخ ایم از دیتی میں آگوڑ تھے کم آخ
دیتنس روپی کیسا کیا دیتنس روپی بڑے روپی چک بڑ چک دیتنس بیٹ دیتنس گورا پورا سوائر پاوائر کیمس تم داشت گورت میں گئی گئیڑ پوت اے بیٹ دیتنس صرف ٹکیٹ لکھت کیا دیتنس سو سو چوک میانے ملک کیانا نایدن ہوند سردار سو گوک سید الحجامین کیا گوک نایدن کیا گوک سا دراو جی کس گرنے نا وہ آو گرو ٹوک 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 کرا بود گر زنان دراج استقبال حانت کھری یہ کیا آئیز بیکلی اوچھیں جگلے گر تم اس کات پیٹ دم اس بادشان کوف میں ماس میں ہو پانے فانوک مظاہر ترے چیز دم اس کیا دم اس گر دم اس شکر اس پکا پایدر ڈاکستان ہو گا سمو کسا گاڑ دم اس بے دم اس چاک چاک بڑو چاک دم اس وہ کس بہت لال گام اس میں اس بہت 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 دوبنس تریم دوبنس صرف ٹکیٹ دسن بادشاہن دوبنس چوک یت کن ملک کن نیدن ہوت کیا کیونس زنان یوتی تریم کات بیت امس کھس ڈیکس گئی کیا کس دوبنس بہکل کھسی بوم کھوتی کھوج گئے نہ ادم دوبنس یا کات ونے بہم ز کات چھ بول لگی نہ دوبنس کیا اس بنس سوٹ و کر با آرڈرس دوبنس نا یہ نہ چل نہ دوبنس کیا اس سے وہی نہیں کہ ببرا سوٹ دوپن نا وہ کت ون بہت دانت کت یہ کہ چی نیدن پہ سردری چلے تیل یل سے پن نید برادری صرف ٹکٹ دی ام کت سک ات فنس مز مر بادشاہ یہ فن پتہ کہین تن یہ زان کس نید برادری بادشاہ کیا یل نید برادری دی کیا سے سرف ٹکٹ تم یہ فن زانان اتی ہیکو ونت کیا سید ال شاس ات ون پتہ حضرت تھانوی رحمت اللہ علیہ فنک ماہر یل فن کس فن ولس دی کیا سرف ٹکیٹ اد یہ سہ قبول کر چان سی مان سی گھس نا قبول اتھے کن یہ بزرگی نا یہ فن اخ ات چل نا چان تے مین سرف ٹکیٹ اس گئی بوجھ تو بادشاہ سند پا دما سرف لکھت ات گھن فن والی دین حض سون مفتی صاحب امس دم سان فن والو سرف ٹکیٹ کیا دمت اس لیے کرو ات قدر یہ اس میں تھوڑا سا کت ون اللہ تعالیٰ دین مت تہ عمل ہند توفیق و آخر داوانا ان الحمد ویڈیو کے نیچے سبسکرائب کے بٹن پہ کلک کریں بیل کے آئیکن پہ کلک کیجئے تاکہ ہر نئی ویڈیو کی نوٹیفکیشن آپ کو مل جائے